یک فون ور کہیں مر فون۔ السلام علیکم، پی ٹی بولان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، وتی نام ءَ بوش، کجا ہندا گپا ئے واجہ؟ جے اے شوہاز چہ بلیدہ۔ ہاں جی، بلیدہ چہ گپا ئے، تئی مہربانی لک، چے گوشے مروچی دیوانا؟ ما ڈاکٹر ءَ جست کنگ لوٹی کہ منی زیادہ بلگم کے نا، دل ءَ زیادہ بلگم، آگاں بلگم کے کے۔ جی۔ جست کنگ لوٹی۔ بلگم کہتے ہیں؟ آئی بلگم زیادہ۔ جی، شر، ڈاکٹر اے حوالہ ترا گپ جا۔ مہربانی۔ ڈاکٹر صاحب، ایشی بابت، اے کجام شمئے فیلڈ توکا ایں، دگہ شعبہ اے؟ تو کارڈیک ڈیزیز نہ بوت کا، دگہ مسئلہ چیزے چیسٹ وغیرہ ایکسپرٹ کے بوت کا؟ چیسٹ والا ایکسپرٹ۔ بلگم باز مردم وت انچو جنرلی بلگم در کن، ڈیزیز ضروری بھی بیت۔ بیت، ہو۔ جی۔ جی، انچو کہ ڈاکٹر گوشگا کہ اے چیسٹ نادراہی ایں، بلگم عموماً بوت کن، بلے چیسٹ مطلب سینگ ءِ کہ ایکسپرٹ ہستاں، اے ہماہاں انی علاج ءَ کن۔ ما شروعات ہمے واز و نصیحت ءَ کنیں کہ ہما ڈاکٹر ہمائی علاج ءَ کن، پدا ما پدا اے گپ ءَ چہ الٹ بہ بیں و عجیب بی۔ تو لازم اے بابت ءَ الم ہمارا جیڑگی ایں کہ ہما ڈاکٹر ہما شعبہ ءِ کہ مردم ہمائی کرا برو۔ پرچا کہ زندگی ءِ توکا بلاہیں چیز تجربہ ایں۔ یک کارے تو مسلسل بکنے، 10 سال بکنے، 5 سال بکنے، تو آئی ایکسپرٹ بے۔ تو لازم چہ دومی ءَ چہ آ تو بلدیں اندازے، شریں اندازے کت کنے، یک مردمے نہ کتا یا اول رند کنت۔ تو لازم ایں ہر مردمے کہ یک شعبہ ایکسپرٹ بی، آ ہمائی ءَ بلد بی، آئی بابت ءَ، آئی مریض کہاں، نادراہ کہاں، علاج کہاں۔ تو ایشانی بابت ءَ جیڑگی۔ میر شیخ صاحب، مئے کرا معاشرہ ءِ قصور و نہ ایں، پرچہ کہ مئے کرا پدمنتگی ہست، ناوانندگی ہست، مردم غریب و نیزگار آں، و دومی پدا شہراں چہ دور آں، خاص کر بلوچستان والا گپ بجی، دیہات ءَ کوچگاں نشتگاں۔ تو اے بازیں معاملات کہاں کو، اے معاملات ما ساری ہم ڈسکس کتاں کہ مردم میا، ملا، تعویذ ماویزانی کرا، من نہ گوشاں کہ قدرت نیمگا اللہ تعالی کو دستبندی کنگ یا دعا کنگ جوانیں چیزے، لازم قدرت یک نظامے ترا سپورٹ کن، بلے اے نہیں کہ یک مردمے یا ذہنی نادراہی ہستیں تو آئی برے ملا ءِ کرا کہ آئی جنا کش یا دگہ یک وہمے ہستیں، وہم ءِ بنیاد ءَ ہوں تو برے ہے۔ او یا ہارٹ ءِ او اے دگہ معاملات ہستاں، میدانی اشانی ہوں علاج ہوں رواں، ہمشانی کرا رواں تے۔ اے چنچو نقصان داں تو چوشے انچو کہ شروعات تو گپ جا کہ ہمچو دیر گوزی، ہمچو نادراہی زیادہ خراب بوت کن۔ تو اے بابت چیزے گوشے۔ واجہ چوشیں نہ کہ ہمچو کہ تو گپ ءَ را جت کہ اللہ ءِ دیما ما دستا چست کناں، پریات کناں، دعا کناں۔ تو اللہ ءِ کرا دعا کنگ ءِ مستریں مقصد ایش انت کہ اللہ مرا واسطہ یک راہے پچ بکنت۔ جی۔ شریں راہ بری بری منی دیما بیت، من بلے نہ گندین، دعا شے راہ پچ بیت۔ او ایشی تا لہتیں انچیں چیز ہستن کہ آئینی علاج خاص کر ذہنی۔ تو رئے تو کسے کرا دعائی کنے، ملا ترا دمی کنتی۔ بوت کرت کنتی۔ شما شے اختلاف باز مردم دارا، بالکل داشت کرت کننتی، ہر کسی یک سوچے۔ دعا وانگ منی حراب نہیں۔ حراب نہیں، حراب نہیں۔ اللہ تعالی تو اللہ تا، مطلب آئی تا، مطلب قرآن شریف تا ای چیز ہستا، حدیث شریف ہستا۔ بلے مکمل علاج نیم کر وقت علاج بکا، منی مکمل من ترے گپ پیشی ما آ چی گوشنتی کہ ہنو دو سے روچ ساری تر کہ ما سہی بوتوں، مئے یک زانوکے، آئی گونڈو ءِ طبیعت خراب ءَ، ساری ہمدا کوئٹہ ءَ آ، تو پدا برتی کراچی ءَ، تو آرا پٹس ءَ جھٹکا آت۔ تو آرا چو ادا سمجھا آئے گا نے، گر کسے آر کو کراچی ءَ برو۔ تو ہمودا شی ٹریٹمنٹ وغیرہ یا پکن یا ہمودا برو پیش بدار۔ تو اودا شو ڈاکٹر پیش داشت، ڈاکٹر ٹیسٹ وغیرہ کرتا، ٹیسٹ دا کوئٹہ تا نیستاں، کراچی ءَ پہ مجھے رہ کپت۔ تو آرا گوشتے کہ مائنر تی زہگارا مرگی ءِ اٹیک بیتے اور آئی دوائی آرے داتے۔ تو آ کمو ای چیز تا کنفیوز آ کہ جی منی ہستی فیملی ءِ لہتے ممبر گوشنتیں کہ جی تو ایشی اے علاج ءَ پکن، لہتے گوشن نہ تو ملائی ءَ پکن۔ تو من آرا پدا ہما مچین دا کہ ہر کجا معاشرے تا نشتے مگو نہ، تو چو پکن ملائی کرا بے بری پدا ما۔ اے بے گپی نہیں۔ او ڈاکٹر ترا کجام دوائی داتگاں تو آئی بھی علاج ءَ پکن۔ تو اتفاق ءَ پدا زی من آئی حال آرا گیت، من گو چونی؟ گوشی نو شکری، نو آرا آوڑیں جھٹکا وغیرہ آیگا نہیں۔ تو منی دستبندی ہمیشیں کہ ہر مرض علاج ملا ءِ کرا نیست۔ آ تئی ڈاکٹر ءِ کرا ہست۔ کہ آئی ونتا، آئی مطالعہ کرتا، ایکسپرٹ آئی چیز کرتا، آئی شپ و روچ وتی خوار کرتا۔ من و ہر وقتاں ڈاکٹران اپریشیٹ کنی کہ ہر کجام منی نظرا ہر کجام ڈاکٹر صرف MBBS کرت کنتے، تو مئے پاکستان ءَ چہ درستاں گرانتریں ایگزام CSS ءِ، آ ڈاکٹر CSS کرت کن۔ جی CSS ءِ تھا ترا یکیں لائقی انچو ضرورت ایں، آ ڈاکٹرانی تھا ماشاءاللہ ہستیں۔ دومی شاید لائقی ءَ چہ زیادہ تر تو ٹائم دات بکنے وتی وانگا۔ تو یک ڈاکٹری CSS والے چہ زیادہ تر ٹائم دنتے۔ ہمیشہ تو صاحب تی گپ تبا شاد با، ایک فون ہے، فون جی، جی۔ السلام علیکم پی ٹی بولان۔ وعلیکم السلام، چے حال ہے منی براس؟ ہاں، وش اتکے واجہ، وتی نام ءَ بگوش، کجا اندا گپا ئے واجہ؟ ما قدرت اللہ نوشکی ءَ چہ گپا یاں۔ جی قدرت اللہ، چے گوشے مروچی مئے دیوان ءَ ساڑی ایں ڈاکٹر عبدالحق بلوچ صاحب، میر شیخ صاحب، ما گپاں مجلساں جان سلامتی حوالہ۔ درستاں پیش من وتی مہمانان وشات گوشان۔ ڈاکٹر چے حال احوال، خیریت ایں، شما ٹھیک ٹھاک ات؟ الحمدللہ۔ سلامتی۔ گپ مختصر ڈاکٹر صاحب، منی سوال ایش انت کہ صبح ٹیم ءَ آپ ءِ ورگ کہ چون انت؟ صبح ٹیم ءَ ہما آپ ورن باید انت، اگر صحیح انت ہم شما ہم مارا بگوشت، اگر نہ صحیح نہ انت ہم بگوشت۔ دومی گپ ایش انت کہ آیا لاڑی این آپ بورن شتر انت یا سادگین آپ بورن شتر انت؟ ایش۔ دومی، نانا پیش آپ ءِ ورگ چون انت، نانا ءِ درمیان ءَ ورگ چون انت اور آخیر ءَ چون انت؟ جی۔ اور ایشی، اور یک صحت ءِ فارمولہ ءِ است انت، اردو ءِ تا من شمئے خدمت ءَ حاضر کنینے۔ جی۔ اگر شما متفق بوتیت ہم صحیح انت، متفق نہ بوتیت ہم ایشی واسطہ، ایشی چیوا من بارہ ءَ منا بگوشیت۔ جی واجہ۔ جہاں تک کام چلتا ہو غذا سے، وہاں تک چاہیے بچنا دوا سے۔ واہ۔ اگر تجھ کو لگے جاڑے میں سردی، تو استعمال کر انڈے کی زردی۔ جو ہو محسوس معدے میں گرانی، تو پی لے سونف یا ادرک کا پانی۔ بنے گر خون کم بلغم زیادہ، تو کھا گاجر چنے شلغم زیادہ۔ جگر کے بل پہ ہے انسان جیتا، اگر ضعف جگر ہے کھا پپیتا۔ واہ۔ جگر میں ہو اگر گرمی دہی کا، اگر آنتوں میں خشکی ہو تو گھی کا۔ تھکن سے ہوں اگر عضلات ڈھیلے، تو فوراً دودھ گرما گرم پی لے۔ زیادہ گر دماغی ہے تیرا کام، تو کھا لے شہد کے ہمراہ بادام۔ اگر ہو قلب پر گرمی کا احساس، مربیٰ آملہ کا اور انناس۔ جو دکھتا ہو گلا نزلے کے مارے، تو کر نمکین پانی کے غرارے۔ اگر ہے درد آنتوں کے بے کل، تو انگلی سے مڑوں پر نمک مل۔ جو بدہضمی میں چاہے تو افاقہ، تو ایک وقت کا کر لے تو فاقہ۔ مہربانی واجہ، ٹیما شمئے باز گپتون، مگر منی سوالانی ڈاکٹر صاحب معذرت ءِ ساتھ جواب بدے۔ مہربانی، لک منت قدرت اللہ چہ نوشکی ءَ مدام مراگش ءَ دیوان ءَ بہر زورے۔ جی ڈاکٹر صاحب، مگر تو۔ جی ہاں، آپ ءِ ورگ صحت ءِ واسطہ شریں چیزے۔ ہاں۔ آئی گوشگ ءَ کہ گرمیں آپ، منی کرا چائنا ءَ درا گرمیں آپ وراں۔ گرمیں آپ صحت ءِ واسطہ ضروری جاپان ہے۔ بو۔ جاپان بو درا شریں، اگر اکثر اسٹمنا ہستیں، او سکیں شریں چیزے۔ دومی آپ نانے ورگ ءَ ساری یا پد، اے اسلام ءِ تہ بھی ہستیں، میڈیکل ءِ تہ بھی ہستیں۔ شا نانا ساری آپ بور، درمیان بور، شا نانا پد نانے آپ ءِ ورگ صحیح نہیں۔ ہاں۔ دگہ جنرل کوسچن ہے ایشی۔ او، جنرل کوسچن۔ دگہ شعر دراجیں گوشتے، شعر تو گیشتر ہما ٹوک، چی گوشنتی؟ ٹوٹکے گوشگ۔ ٹوٹکے، ٹوٹکے، جی ہاں، جی ہاں، تو یہ بالکل۔ چچو امپورٹنٹ ہے، شنی بابت ہے اگر چیزی گوشے۔ ٹوٹکے تو حدی وہ صحیح بنتے ہیں، ہاں۔ گوشت نہ کنا۔ ہاں۔ جی ہاں، بلے ہر چیز ایک من اردیں تو معذرت ڈاکٹر صاحب ءِ جی، اجازت تا۔ پچھے من ترا یک عرضے کنی۔ اما مرچی چاہے تو دنیا یا ہستیں سک ترقی کرتا۔ ہاں۔ سائنس اور ٹیکنالوجی تا ما باز دیما شتگاں۔ ہاں۔ بلے تو وتی چاہے کیمرہ پادا شی چست بکن، لیٹا شی چست بکن، قدرت ہر چیز جوڑ کرتا، اما آئینی نقلا نہ کنگا ہیں۔ مرچی روچا تنکہ ہر چیز اما آئی مچین نقلاں کنگا ہیں۔ تو قدرت تا کہ ہر چیزی جوڑ کرتا، آئی تا علاج ہستے۔ آئی انچو پپیتے گپ جت، پپیتا تی سکی فائدہ مند ہے۔ پچھے انسان تہا جسم تہا کہ انو منی ہوتے گردش کنگا ہیں، خون ہے۔ منی و تی خون ہرچی کا شر بیتے، اما ہمی کشی بیماری اشی بچین بیتے۔ تو پپیتا تی خون شر کنتے، تی کوپڑا آپ ہستے، آپ تی خون شر کنتے، دگہ شلجم و مولی آئی گپ جاتے، آتی ہر چیزا شر کن، مطلب آئی تو اے لسن وغیرہ بوتا۔ آ تی باز بیماریاں دور کنتے، تی ادرک بوتاں، تی مطلب آ قدرتی درسیں چیزانی تا ہستیں۔ آئی بلے جاگہ شی مچیں ہشکتگ، آئی وشیں طریقے شی یک شعر یہ تا، یہ چیزانی درسیں بیان کو۔ قدرت ہر کجام چیزے۔ لازم میڈیسن، خوراک کے بنائے اثر اور ما ہر چی کا میڈیسن جوڑ کرتا۔ آ ہم چاہوں آ ڈاکٹر صاحب ہر دما غلط بھی منت بچیں کنتے، تو ما قدرت شاہیں شی آر چست کرتا۔ ہر چیز آر ما جوڑ کرتا نا۔ تو مثال طور من ترا کسانی مثال دیں کہ دنیا تہا تو ہر دیں مطلب مرچی سو ڈاکٹر ہی کرا رہے تو تی چما ہر دیں پیش دارے۔ ڈاکٹر ترا گوشیتیں کہ 6 فٹا شی دور تر ننداری تو چما تی چاری تی۔ شر نا۔ نو یک پینٹنگ کی جوڑ بیتیں تی آرٹسٹ ترا گوشی 6 فٹا دور آرا بوشت۔ مرچی من تو کہ کووڈ 19 یا کرونا شی بچک لوٹاں شی 6 فٹ فاصلہ پہ کا۔ تو اے فاصلہ کیا جوڑ کرتا؟ من تو جوڑ نہ کرتا، قدرت تا جوڑ کرتا۔ قدرت تا ہر چیز آرا۔ تا یک قدرت مطلب من سمپل گپ ایشی، قدرت آئی تا منطق کی ہستے۔ تئی سردیا کہ اما خزا گوشاں بلوچی ما و نزانی نہ ما بخیال کرتا۔ خزا کہ تی آئی تا یک منطق کی ہستے۔ آئی تا ہر دن سردیا تی شریں سردی ما بیتی نا۔ تی درہچانی واسطہ نقصان دہ۔ گرمی ءَ پد یک شریں گرمی مہ بیتیں، آ بھی یک نقصان دہ۔ اے قدرت ءَ ہر کجا سسٹم جوڑ کرتا، آئی پشتا یک منطق کی ہستی۔ مثال طور تی اسٹوڈیو ہیں، ایشی ہر کجا ایکسپرٹ ہستیں، آئی اسٹوڈیو تا جوڑ کرتا، کجا ٹکا چکا لائٹ بھی بیتیں، آئی لائٹ ہائٹ چکا بھی بیتیں، کجا ٹکا بیتیں، آئی پشتا منطق کی ہستیں۔ تو ہر دن اللہ ءَ انسان ءَ را سوچ داتا تو اللہ ءَ شاہی سارتر انسان ءَ شاہی سارتر کائنات ءَ جوڑ کرتا تو آئی بھی یک سوچ ءَ شی جوڑ کرتا۔ ہر چیز ءَ یک سوچ آئی تا منطق کی ہستی۔ جی واجہ۔ جی شرف در گپ مجلس بوگا ہیں، لازم قدرت حوالہ گپ بوگیں، قدرت نظام و رہبند حوالہ۔ تو لازم دنیا توکا اگاں ما ایکسپرٹ گپا بجنیں یا میڈیسنانی علاج گپا بجنیں، و لازم اے قدرت نظام توکا کہاں، چونکہ وردن و وراک گپ بوگا، کہ اے وردن وراک لازم میڈیسن ہم اشاں چہ جوڑ باں، خوراکاں چہ جوڑ باں، و ہمے چیزاں چہ جوڑ باں کہ پودا بہ بی یا کہ ہمے درچک و دار بہ باں، اے ہمیشاں چہ درہ میڈیسن جوڑ باں۔ تو چہ زانگ بی کہ قدرت ءِ نظام ءِ توکا روگ یا نظام مطابق کار گرگ چچو المی و بازیں نادراہی بوت کن، علاج بیت کن۔ ہمے وڑا مطلب بازیں وردن بہ بی یا ایکسرسائز بہ بی، قدرتی نظام ءِ طریقے۔ تو ایشاں خون ءِ دورہ کاں، جسم ءِ توکا کلسٹرول کم بی۔ تو درائیں منی ہیالاں ڈاکٹر صاحب، ای اگاں بازیں چیزاں انسان ای خیالداری بکن، وتی وردن ءِ خیالداری بکن یا وتی بابت ءَ بجیڑی، بازیں چہ نادراہیاں رکت کن، مطلب بیماری چہ مطلب محفوظ کت کن۔ ای حوالہ کانشیس ءِ ضرورت است کہ بابت ءَ ما جیڑگا ایں۔ ڈاکٹر صاحب، گڑا تو چے سرپد بے کہ مردم اگاں کوئٹہ ءِ توکا تو ماشاءاللہ پرائیویٹ اسپتال ہم گون ئے گوں، اور سول اسپتال ہم تی ڈیوٹی۔ ادا چے وڑیں آسراتی ہست کہ خاص کر کوئٹہ ءِ، والا کوئٹہ ءِ واسطہ کہ بلوچستان کیپٹل ہے، کہ اودا دل ءِ کجام کجام نادراہی علاج بوت کناں تاکہ مردم آ سرپدی برسی؟ جی بابت۔ دل ءِ اولی بیسک چیز واسطہ بلڈ پریشر ہیں۔ آ کستیں آؤٹ ڈور آ چیک اپ کرت کن۔ ادا بوت کن، اے درائیں چیز بوت کن۔ یہ او پی ڈی ءِ کار ہیں، جنرل چیزاں، جنرل او پی ڈی بنتے ہیں۔ باقی یک مردمے کہ اچانک ہارٹ اٹیک بیتیں یا بی پی زیادہ بیتیں، دے سول ہاسپٹل بھی ہستیں، بی ایم سی بھی ہستیں، اینڈ کہ ہستیں سی سی یو نام گوشنتے۔ آ اودا علاج باں، یک مردمے ہارٹ اٹیک بو یا بلڈ پریشر زیادہ بو، دگہ بیماری ہستن، دمے تکلیف یا پلمونری ایڈیما گوشنتے، سینگے تا آپ جمع بی، پرانے مریض ہستن آلریڈی۔ اے این طور کہ ہستیں 24 آورز کہ ہستیں اسٹپ اوپن۔ باقی دومی شیشی ڈن چہ مزید کہ مردمے را ہارٹ اٹیک بیتیں۔ جی۔ عام طور تو علاج بی، آئی سی یو کہ ہستیں اسٹیبل بی، 3-4 روچ ایڈمٹ بی، دومی مزید کنگ لوٹی پدا کہ ہستیں یک انجیوگرافی ٹیسٹ ہے۔ اچھا۔ ایکو تو ایک روٹین تک کہتے ہیں۔ اچھا۔ انجیوگرافی بی، انجیوگرافی یک عام انویسٹیگیشن ٹیسٹ یک کننتے۔ ای تک ہستیں ہما نادراہی یا دل نالی تا چارہ معلوم بی کہ دیما چی کنگ لوٹی تے۔ بعض مردم اچھے ہستیں اٹیک کی بوتا پدا بھی انجیوپلاسٹی مزید کرنے کی ضرورت نہ بی یا بائی پاس ہے۔ اور دوائی اثر دیاں اچھے ہستیں کہ آئی نالی سک بند ہیں۔ آرا کہ ہستیں ما انجیوپلاسٹی ما ایک عام لفظ گوشنتے اسپرنگ مانی کنیں تو ما نالی تنگیں نالی پچ کناں۔ بلڈ فلو کہ ہستیں آئی راہ پچ کناں۔ دومی بائی پاس کہ استیں مئے دکنو سول ہاسپٹل انکا آئی استیں بیک اپ شریں نیستیں، مطلب سیٹ اپ۔ تو گڑا آ پیشنٹ کہ استیں ہم پدا مزید ریفر کنا۔ ایمرجنسی ہے نہیں۔ ادا پرائیویٹ سیکٹر ہستیں؟ پرائیویٹ سیکٹر بھی نیست، شی خاصیں سرجن تنیگی سی ہمیں دش نہیں۔ مطلب دومی عملہ وغیرہ اشوا نیست۔ سرجن یکی یک دو بھی، بلے کہ استیں دومی کارکنوک یا دیگہ عملہ، ایتا باز عملہ لوٹی بائی پاس واسطہ۔ اے چیز نیست۔ باقی اوپن کہ استیں ایمرجنسی یا انجائنا پیشنٹ یا فوراً انجیوپلاسٹی بھی یا کہ استیں انجیوگرافی کنا انجیوپلاسٹی بھی بیت۔ یعنی نالیاں پچ کنا آئی تکلیف عارضی طور کہ استیں ہما ٹائم کہ استیں یک مردمی، سوری، من ترا گوشگ لوٹاں کہ یک مردمی اچانک کنو اٹیک بو، مرچاں کہ استیں ہم پرائمری PCI گوشاں۔ آ کہ استیں صبح سرا 8 بجہ بگر تاں بیگاہ 3، 4 بجہ۔ فوراً کہ استیں آرا انجیوگرافی شفٹ کنا، آرا انجیو پرائمری ہما کہ مطلب آرا ما ICU ندار، ہما اسٹریپٹوکائنیز انجیکشن ہی گوشاں، آرا نہ جناں۔ شی بچگے چی خاطرہ فوراً آرا کہ استیں انجیوگرافی، ہما کہ نالی تنگیاں ہما اسٹنٹ مان کنا، پیشنٹ اسٹیبل کنا۔ باز جوان۔ جی شرفداراں، انچو کہ ڈاکٹر صاحب گوشگا ات کہ کوئٹہ تہا ایشانی بازیں آسراتی استیں، بلے لازم اگاں آسراتی استیں تو لازم مردم بایدیں اگاں نادراہ اللہ کس مکن، اگاں وڑیں اثرے یک مسئلہ ہستیں تو ڈاکٹر ماشاءاللہ اے حوالہ یک تجربہ کاری، آئی ہزمت ساڑی انت و اسپتالاں توکا ہم آسراتی استاں کہ زوت علاج کنگ ءِ فائدہ اے بی کہ مردم بازیں چیزاں چہ رکیت، مطلب اے نادراہی زیادہ تالان نہ بی، پدا چہ کہ زیادہ بی، پدا ٹینشن پریشانی زیادہ ایں، پدا مالی مسئلہ زیادہ ایں، پرچہ کہ پرائیویٹ سیکٹر علاج ءِ خرچہ ہرچ و درچ زیادہ ایں، تو آ غریبیں نیزگاریں مردم کت نہ کن۔ تو بایدیں شتر ہمیش انت کہ مئے گپانی توکا ہمے چیز ظاہر بوگا ایں، واہگا ایں کہ بیماری باں قدرت ءِ یک نظامے، بلے بازیں چیز انسان وتی خیالداری ہم چہ نادراہی ءَ رکت کن۔ ایکسرسائز و ورزش شکل ءَ یا وردن و وراک شکل ءَ وتی بیلنس وردن و وراکی بکن، یا وتی خیالداری وتی صحت ءِ واسطہ زیادہ کانشیس بی، زیادہ حساس بی، فکرمند بی، تو لازم فکرمندی ہم بازیں نادراہی بوت کن کہ، بوت کن کہ دمانہ تو اگاں بیماری است تو آئی زوت علاج کت کنے، پدا آ زیادہ تالان نہ بی۔ ایکسپرٹاں چہ مشورہ گرگ، مشاورت کنگ، اے دروہیں چیز المی ایں۔ جی، میر شیخ صاحب، مئے کرا ویکسینیشن ءِ یک بلائیں رویہ ءِ، روایتے استیں سرکاری نیمگا و در سرکاری ادارہ نیمگا ہم گونڈیں چکاں ویکسینیشن کناں، مزنیں مردم ہم کناں۔ بازیں چیز مئے کرا فری بی، ضرور انٹرنیشنل ڈونر آنی نیمگا چہ یک ڈونیشن رسیت یا سرکاری ادارہ۔ ما بلے ایوڑیں چیزاں ہر وقت مان نیاریں، ما شیں اے مفتی چیزے لوگ دپا اتکا، ضرور چی مقصدے استیں۔ حالانکہ اگاں تو پرائیویٹ سیکٹر ڈاکٹر منکلیں گپا اتفاق کن کہ آئی پہ علاج، آئی کہ ویکسینیشن بکنے چچو خرچہ ایں۔ ادا کہ لوگا اتکا ترا مفتا جنتے تو مان نیارے۔ مجموعی طور کہ ایوڑیں ویکسینیشن روایت اچھے وڑ گندے کہ مردم اے چیزے دور داراں، مطلب ایشی نقصان چیا؟ واجہ پیشا چوشیں کہ ویکسینیشن بو یا مفت علاج بو اور خاص کر اے مختلفیں بیماری بوتاں۔ ہنو کہ انچو تئی کہ کووڈ پروگرام گورنمنٹ شروع کنگ یک حد تن کہ شروع کرتا، بلے عام پبلک تانیا تنو 10 تاریخ شے ہما پیشنٹ یا ہما مردم کہ آئینی عمر 65 سال شے زیادہ درستاں ساڑی تر آئین نہ کنگا۔ آئینی واسطہ زیادہ نقصان دہ پر نسبت پمان و پرتوشے۔ تو اے بیماری اما گوشن کہ جی مفت بوگا ایں تو مردم اے گپا جنگا ایں کہ جی ایشی تا خرابی ہستی، مقصدی ہستی۔ تو من جندار یک نیوز ما وانت یا ما ہوشکے تو من حیرت بو کہ امریکن فوج تہا من چو پرسنٹیج یات نہیں، بلے 30 یا 40 درمیان پرسنٹیج یا کہ آ گوشگا کہ اما وتری ویکسین نہ جنا، ایشی پشتا دگہ مقصد۔ مطلب آئی کسی ٹوکیں وانندہ یا ترقی یافتہ ملکے اور پدا آئی فوج تو 100% مرکا روتے پڑھا لکھا بیتے۔ تو ای وڑی پروپیگنڈا بیسک بنتے، ہر کجان ٹکا بنتے۔ تئی ٹی بی ہے تو ہتی مفت برو علاج پہ کن نا۔ ٹی بی یک سکی خرابیں بیماری ہے کہ سینگے سرا تی گیتی اور میں ہستے بدقسمتی ہے تا ما ہما ملکانی تا شامل ہیں کہ آئی تا تنگی ٹی بی ء تہ ما 100% کور نہ کرتا، کنٹرول نہ کرتا۔ ٹی بی ء تو پرائیویٹ برو گولیاں بگر تی سر چکر ریتے۔ بلے آ ترا مفت ء رسگا ایں۔ ٹی بی والا وت گردن تو پیشنٹ پٹا۔ اسکریننگ کننتے، پٹنتے، دوائیا دینتے، لہتیں کننتے، لہتیں نہ کننتے۔ تو گپ چوشیں پیچھے من ترا یک گپے گوشیں کہ تی ملک ہم ہنچا ماس نہ گوشاں۔ ملک ہستیں بی ماس۔ تو ہمے کہ ملک ء تہ ہر کجام ہمے مستراں۔ خرابی ہر کسی تا ہستی۔ من ادا نشتگ انو باز گپ جنگو، منی تا صد خرابی ہستی۔ بلے ایشی مطلب اے نہیں کہ ہر معاملے تا ما خراب بی۔ لازم۔ تئی کسے اشی ترا خرابی ہر دیں حکمران بوتاں، تئی بیوروکریسی بوتاں، تئی ڈاکٹر بوتاں، آئین تا خرابی ہست بوت کرت کنا۔ بلے ماس گوں تو کدی بھی خراب کرت نہ کنتے۔ سمجھائینگے خاطرا ہر دن ویکسینیشن ہی ہستی۔ نو پولیو تو پچا پولیو شے ہمارا چکا اما دنیا تا لتے بدقسمتی ملکانی تا یکیا کہ اما تنگی پولیو تا کنٹرول کرت نہ کنن، نہیں نا؟ تو نو اما صرف ہمیں وجہ کرت نہ کنن نہیں کہ جی باز مردم جاہلیتا آئی علاج نہ کننتے۔ تو بالکل ایشی تا ہچ دو رائے نیستی، ہچ چوشیں گپے نیستی، آرا پکاں، آئی تہا تو پچا ہرکا ہستی، ما مرچی وترا لوٹیں کہ اللہ من عمرے بدنتی پرچا وتی زہگانی خاطرا۔ تو ہما ہر دن زہگے تو علاج وت صحیح نہ کنے، تر درستیں سہولت ہستی، ای تو سکیں ٹوگی ظلمے کنگا ہے، تو ای پاندا تو برو، ای سکیں شریں چیزے گورنمنٹ کنگا ہے، گورنمنٹ ہچ چیز گپا سوچت نہ کنتے کہ من دگری ہے، یک غلطیں پروگرامے وتی مردمارے سرا دور بدیں، وتی مردمارا بیمار کن۔ پہ جو ہرچونی بیماری کہتے ہیں، اینڈ آف ڈے گورنمنٹ سرا کہتے ہیں نا، پریشر گورنمنٹ سرا۔ ہنو یک وبا آتا، شی درستاں زیادہ تر پریشر کئی سرا ہے؟ گورنمنٹ سرا ہے۔ پولیو درستاں زیادہ پیش مچین ہستے، پریشر کئی سرا ہے؟ تئی زردوئی درستاں زیادہ تر پریشر کئی سرا ہے؟ گورنمنٹ سرا ہے نا۔ یہ مختلفیں کہ ٹوئیں بیماری بنتے کہ یک زمانی یا ایڈز آ، چی درستاں زیادہ تر پریشر کئی سرا ہے؟ گورنمنٹ سرا ہے۔ گورنمنٹ چون وتی سرا وت یک پریشر ہی دنتے۔ جی۔ باز جوان۔ جی شرف داراں گپ مجلس بوگائیں۔ بلے میر شیخ صاحب، یک گپے لازم اے ما تپاک کنیں کہ گورنمنٹ سرکاری ادارہانی ہوں نظام آوڑا نہیں کہ بوگی صحت والا عوام وتی جاگہ قصوروار ہستیں، بلے ریاستی نظام یا جان سلامتی اسپتال بواں یا ڈاکٹر بواں، چیک اینڈ بیلنس برزی سطح من کل نیستیں، آئیے اثرات لازم جہلے حوالہ بوت کناں۔ ڈاکٹر صاحب، ما معذرت کو تو سکیں شریں یک گوا مچینی دا۔ ما چی ڈاکٹر دیما بھی دست بندی کنی، تئی دیما بھی دست بندی کنی، وتی چاروکاں شی بھی دست بندی کنی، یک گمن گپے جنی۔ گوں معذرت ما معافی ساری شی لوٹی۔ ترا معلوم ہے کہ یک ڈاکٹرے ہمے ادا ہستیں ہنو چار میڈیکل ہاسپٹل آ۔ تی بی ایم سی بو، تی تربت بو، تی جلاوان بو، تی رولائی بو اور یکی تی کمس ہے۔ ای درسیں مچیں ہستاں، کمس یک حدے تک فیس ہستی۔ بلے تی باقی ہستیں ہاسپٹل آ فری آف کاسٹ ہستیں، گورنمنٹ آئین وانینگا۔ تر مطلب تر حیرت بیتیں کہ من اردیں غلط نہ ماہ یہ تا یک ڈاکٹر سرا 8 تا بگر تنکہ 10 لاکھ روپی خرچہ کیت۔ شر ہے نا؟ 8 تا شی 10 لاکھ روپی کیت۔ ما فخریہ طور ہنو گوشیں جی ما ہستیں بلوچستانی ہوں۔ پدا شاہی کمو پشتاری مشی ما مکرانی ہوں، شاہی پشتاری من گوشی ما پنجگوری ہوں نا۔ یہ انسانی فطرت ہے۔ یہ پوری ورلڈ ہے تا ہستے۔ ورلڈ ہے تی شتریں اکانومی ہستے جرمنی ہے، بلے جرمنی انکا زیادہ چو یہ معاملے تا تعصب کن دنیا تا کس نہ کنتے۔ یہ ہستے۔ یہ یک فیکٹ ہے، فیکٹ ما میں مننا۔ بلے منا ہر کجا روچا تنکہ سیٹ ضرورت تھی نا۔ ما سک ہستیں، پاکستانی بھی ہستوں، بلوچستانی بھی ہستوں، مکرانی بھی ہستوں اور پنجگوری بھی ہستوں۔ منا سیٹ رسی تھی، من کجا نندی؟ ما وتی علاقہ رہے گا ایپ سمجھی۔ نو منی مقصد گپ ہمیشہ کم ڈاکٹر صاحب یک عرضے کنی، کم عرضے کنی۔ میں ہستیں کہ ما ہستیں یک ڈاکٹری فارغ بیتیں کہ آئی سرا کروڑاں روپی خرچ بوگائیں۔ آ کوئٹہ تا ڈیوٹی دیگے واسطہ تیار نہیں۔ تو آئی تا گورنمنٹ تا خرابی ہستیں، بلے گورنمنٹ تا زیادہ منی تا خرابی ہستیں۔ نظام ہستیں۔ شیخ صاحب، عبدالحق صاحب، دیگہ یک جستے، نو آخری کہ یہ جستیں وہ سکنک ما دم برتا باز ویسے۔ دل بابتا گوشاں کہ بھی دل تو پاگل ہے، دلا لوٹتا۔ دل تو بچہ ہے، مطلب دل واہگ تو چی شے منی، من ای گپ سرا تو اتفاق کنے، ای دراہیں چیز ذہن سرا بند، دل وا خونے پمپ کنگی، تو ای گپ چے وڑا گشی نے آخری دوستی۔ ما چو چونائی اصل چیز وہ دماغ ہے نا، دماغ ہے سوچ، اسے۔ دماغ بلے عموماً دل، تو شاعری و ادبی حوالہ شاعری دل حساب ضرورت۔ دل البتہ دل فنکشن من کلام خونے دل وتی خونے پمپنگ کنگ۔ دل گون ہر وقت ہم دل شروع چہ دلا گوشن کبھی۔ دلا اول کتا، دلا جنرلی تو ہمیں چیز یوز بیت۔ چونی دماغ دماغ اثر بیت۔ ہر چیز ہمیں ایریا است، سوچگ، تھنکنگ وغیرہ۔ درست دماغ۔ جی ڈاکٹر صاحب، تی لک منت، بازیں دیگہ جستے میں ذہن تو کا است، وہد مو نہ دا۔ میر شیخ صاحب، تی لک منت، تی مہربانی۔ جی شرف داراں، ما چو گپ مجلس کتگا دل نادراہی و اوورآل جان سلامتی حوالہ کہ آئی علاج و چو وڑ بوت کن۔ اوشی بابت ما وتی حساب ء کوشش کو، لازم مئے گپ گڈی گپ و نہ، لازم بازیں گپ پش کپتا یا بازیں گپ مئے گپ ناسرجم۔ تو لازم اے گپ ء چہ اے ظاہر بو کہ ہر کہ وتی ذمہ واری ء پورا بکن اور ڈاکٹری شکل ء بوت کن یا میڈیسن ء ایکسپرٹ بوت کن یا کجام بھی شعبہ بوت کن۔ اور دومی ایش کہ نادراہی ء اے بیماری ء مان آرگ شریں چیزے کہ چیز ء مان آرگ بیمار ء بیمار نہ آں، اے ہوں یک بلائیں نقصانے داں۔ و علاج زوت کنگ، ایکسپرٹن کر روگ، و ہما مردم آئی ایکسپرٹ ایں، زانتکار ایں، تجربہ کار ایں، ہما کارا بلد ایں۔ ہر کس آ کارا بلد نہ ایں، اے بابت ء باید ما ایشی ء سرا بہ منیں۔ گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی ء و مروچیں دیوان ء مجلس ء کارمستر شمس کاکڑ ء موکل بدیت۔ اللہ ء باہوٹ ء۔